Birêz Metran Necîb Mîxaîl, Serokê Esaqîfeya Ebrîşeya Kildanî ya Mûsilê û Akrê ji bajêrê Tilkêfê ya mijin qeza Tilkêfê bi şêweyekî rasta xwe dê di gel me da bîtin. Birêz Metran Necîb, êvar baş, tu bi xêr hatî ji bo Kurdistan 24. Destpêkê cejna we pîroz bîtin. Ez barim sibehî vî demî êvarî ti bi şev merasîmên Hezretê Mesîh li cîhanê û li Kurdistanê û li Iraqê dê birêve biçin. Destpêkê behsa amadekirina merasîma bikin bo merasîmên sibehî û rojên pêş de. Çi hatiye kirin bi şêweyekî giştî li Mûsilê, li Tilkêfê bi dilê we ye ev merasîmên hatîne amadekirin ew amadekariyên ji bo merasîman hatîne kirin? Beras Metran Necîm Mîxaîl ku Serokê Esaqîfeya Ebreşiya Kildanî ya Mûsilê ye, behsa amadekariyên Cejna Hezretê Mesîh dikin ku sibehî bi rê ve diçin li cîhanê taybet li Iraqê ku weke pêwist nîye. Îtir ev awarebûna yan koçberbûna Krîstiyanan bi şêweyekî giştî li navçeyên Iraqê piştî hatina çekdarên DAIŞ'ê gileyên zor hene, malbatên wan, kesatiyên Krîstiyan ku hikûmeta Iraqê weke pêwist awirê ji wan nadetin. Bo nimûne li Şingalê beriya hatina çekdarên DAIŞ'ê zêdetir ji 50 malbatên Krîstiyanan hebûn. Ku li wê derê jiyan derbas dikir, li dema hatina çekdarên DAIŞ'ê aware bûne, beşeke wan hatîne li Herêma Kurdistanê di kempa de heta niha jiyanê derbas dikin, dibêjin piştî têberbûna 11 salan heta niha hîç aliyekê taybet hikûmeta Iraqê awir ji me venedaye, bo vê çendê ku em vegerîn ser mal û halên xwe yan qereboya me bihête kirin, îtir ev yek ji gileyiyên wan in, yek ji gazindeyên wan in ji hikûmeta Iraqê her çende. Rêkefnameyek heye di navbera Hikûmeta Iraqê û Herêma Kurdistanê ji bo asayîkirina rewşa Şingalê lê heta niha nehatiye cêbecêkirin. Berêz Metran Necîb ez bawerim niha amade ye. Cenabê Metranî bibore kêşeyeka deng hebûye îtir hinek car teknîk weke pêwîst niye daxwaza lêborînê dikeyn. Berêz Metran me gotê behsa merasîman bikeyn ew merasîmên ku bo Hezreta Mesîh Amadekarî bo hatîne kirin li Tilkêfê, li Neynewa, Mûsil bi şêweyekî giştî. Amadekarî çawa hatîne kirin? Bi dilê we ye înşallah. Ziyareketan zor zor ciwan bû li rastî de. Ewê rastî bêt ême zor razîn bew amadekariyaney ke ئەنجاممان داوە بۆ شەوی داهاتوو کە حەزرەتی مەسیح تێیدا لەدایک بووە، ئەم جەژنە بەر لە هەموو شتێک بە پاککردنەوەی دڵەکان دەست پێ دەکەین، بە ڕازاندنەوەی درەختی سەری ساڵ، جوانکردن و ڕازاندنەوەی ماڵەکان و کلێساکان، هەموو ئەو ئاماژانە. پێوە پابەندین کە ڕووناکی و چرا دەخاتە دڵ و ماڵی هەموو کەسێکەوە کە بۆ ئەوەی لە جیهانە لەو جیهانە دەرەوەیەدا بگەڕێینەوە بۆ ناو جیهانی دڵەکان ڕووناک بکەینەوە. باشە جەنابی مەترانی هەندێک ئامار هەنە بەحسا ڤێ یەکێ دکەن کو لە ساڵا 2003 ێ پشتی ژناڤچوونا ڕژێما بەعس هەژمارا مەسیحیان، کریستیانان لە عێراقێ لە ناوچەیên عێراقێ زێدەتر ji milyonek û 500 hezaran bû û roj bi rojê zêde dikir. Lê niha dibêjin, raporteka Komîsyona Mafê Mirov heye li Iraqê dibêjin niha kêmtir ji 300 hezar krîstiyanan li Iraqê mayne. Yanî boçî Koça Mesîhiyan zêdetir e ji vegera Mesîhiyan bo ser mal û halên xwe li Iraqê. Yanî weke kesatiyekê Krîstiyanan vê yekê bo çi vedigerînin? Li rastî de belê. هۆکاری سەرەکی لە ڕاستیدا تیرۆرستانن، گروپە تیرۆریستییەکان و نەبوونی سەقامگیری و لە ترسان ڕاکردن و نەبوونی متمانەیە کە لەو ژینگەیەدا دەژین لە سەردەمێکی زۆر سەختدا گوزەرمان کرد لە بەتایبەت لە ساڵی 2003 تا ساڵی 2014 بینیمان ڕۆژ بە ڕۆژ ئەو گروپە چەکدارانە چەکەرەیان کرد و جۆرێک لە پاکتاوی مەزهەبی و هەروەها خۆسەپاندنی لایەنێک بەسەر لایەنەکانی دیکە و قوتدانی خەڵک لەلایەن لایەنێکی دیکەوە هەموو ئەمانە سەریان هەڵدا لە کاتێکدا ئێمە خەڵکێکی ڕەسەنین لەو وڵاتەدا ئەمانە هەموویان هەموو ئەو خەڵکەی کە ڕەسەن بوو لە دۆڵی ڕافیدەین لەلایەن گروپە تیرۆریستیانەکانەوە بە ئامانج دەگیران، هەروەها نەبوونی ئەو سەقامگیرییەی کە لە لە موسڵ بە تایبەت لە موسڵ و دەشتی نەینەوا هەبوو وای کرد کە بە سەدان هەزار خێزان بەرەو هەرێمی کوردستان و وڵاتانی دەرەوە کۆچ بکەن. هەروەها هۆکارێکی دیکە توندوتیژی، نەبوونی ئامان و پێنەدانی ماف و شایستە دەستوورییەکانی پێکهاتەی مەسیحی و پێکهاتەکانی دیکە وەکو بە شێوەیەکی تەندروست. باشە جەنابی مەترانی ئەنی گەلەک جارە ئاخفتنەکە هەی بێژن ئەگەر کەسێکی ژ جێیەکی بێە جێیەکی دیکە ئەو جه چەندێ خۆش بیتن، گەلە جا بژن وەکە بەهەشتا سەر دنیایش بیتن، لێ پشتی چەندێکێ هەمیشە هزراوی ژ وی جهیە، ئەو جێ ژ دایک بویە، ئەو جێ ژێ مەزن بویە. بەریا 2014 یان زێتر ژ 50 عایلەیێن کریستیانان لە شنگالێ بوون، لە سەر ماڵ و حاڵێن خوە بوو، ژیانا خۆ دەرباز دکرد. لێ ژ 2014 ێ دەما ئاوارە بووینە هاتینە هەرێما کوردستانێ، نها ژ بۆ کوردستان 24 ئاخفتینە دبێژن پشتی تێپەڕبوونا یانزدە ساڵان یانی تشتەک بو مە نەهاتیە کرن کو ئەم ڤەگەرینە سەر ماڵ و حاڵێن خوە، ئەم ژ ئەمنیەتا خوە، ژ ڕوحا خوە، ژ گیانێ خو ئەولەه نینە، پشتڕاست نینە کو ئەم ڤەگەرین سەر ماڵ و حاڵێن خوە. لایەنێن پەیوەندیدار نەشیا ئاریکاریا مە بکەن، ڕەوشێ بو مە هێور بکەن کو ئەم ڤەگەرین سەر ماڵێن خوە. یانی دیفچوونا جەنابێ وە وەکە کریستیانەک، وەکوو کەساتیەکێ کریستیانان کو ئاخفتناوە یا مەسموعە. یانی دیفچوونا هەنگوو بۆ ڤێ یەکێ چیە؟ بۆچی هەرێما کوردستانێ هەلبژارتیە و دە ئاوارەیاتیا هەرێما کوردستانێ نادەنە مەسقەت ڕەئسا خو کو شنگالە لوێرێ ژ دایک بۆینە؟ بارم زۆر زۆر داخوازا لێبورینێ جەنابێ مەترانی ببورە مە دخواست درێژەیە بدەینە ڤێ گوتوبێژا خوە و سەر ماف و شایستەیێن کریستیانان لە نوان ناوچەیێن کو ئاوارە بووینە، کۆچبەر بووینە ژ 2014 هەتا نها چ بۆ هاتیە گرن بۆچی حکوومەتا عێراقێ گرینگیێ پێ نادەن و هەرێما کوردستانێ سەرباری ڤان قەیرانانەش لێ گرینگیەکا باش ب ڤان ئاوارەیان ددەتن و ب کەسێن خوە دزانیتن. لێ کێشەیەک هەبوو دەنگێ جەنابێ مەترانی تر وەکە پیوست نەدگەشتە من. هەوڵ دەن ئیشاڵا بۆ دەمێن داهاتیدا د ڕۆژێن داهاتیدا جارەکا دیکە ئەم گوتوبێژا ڤێ مژارێ بکەین.